جتھاں موئی ہوئی شے جی پووے تاں بندہ کیا بات۔ واہ واہ۔ ہݨ تاں پیراں کول جیلے بندہ ویندے، جیندا ویندے تے ول واپس مویا۔ اللہ۔ جے بے بھر تے ویندے تے ول چھے۔ ساکوں کیا پتہ اڳاں قصائی ٻیٹھا ہے۔ کوئی ایہو جیہاں پیر کائنی، کوئی ایہو جیہاں پیر۔ ہائے۔ کوئی۔ اللہ۔ میں نشانی ݙسیندا کھڑاں، نشانی ݙسیندا۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اگر میری نشانی اڳاں پچھاں ہووے تاں ول اعتراض کرائے، اٹھائے، آکھ ݙیوائے، احمد رضا ڳالھیں غلط کھڑا کریندے، اگر ٹھیک ہووے، ٻلائے نہ، صرف سر ہلائے۔ کیا بات ہے۔ ہاں، سر ہلا تے میکوں نکا نکا ہک ڳالھ ݙسائے چا، ول میں ہولے ہولے اڳاں ٹر پوساں۔ ہک دفعہ ول آکھاں چا، جتھاں موئی ہوئی شے زندہ تھی ونڄے۔ واہ واہ۔ اور اے سوال خود حضرت سیدنا عبداللہ بن عمر بن خطاب، حضرت سیدنا عبداللہ بن زبیر کوں کیتا ہے۔ آپ فرمایا، مویاں کوں زندہ کر آئے وے؟ اللہ اکبر، اللہ، مردیاں کوں زندہ کر آئے۔ واہ واہ۔ آپ فرمایا، اساں قبرستان تاں کائنی ڳئے۔ آپ فرمایا، ضروری تاں کائنی بھئی قبرستان وچ ہی موئے ہوئے ہوندے۔ کجھ ضمیر دا ہی بندہ مردہ ہوندے۔ واہ واہ۔ کجھ بندہ غیرت دا ہی مردہ ہوندے۔ کہیں اچ غیرت مر ویندی ہے، کہیں ویلے ضمیر مر۔ ہائے ہائے۔ اے تاں مویا ہوئے۔ تے ہݨ جیندے ٻیٹھے ہیں، موئے ٻیٹھے ہیں۔ گھر اڄاڑی ٻیٹھے ہیں۔ ہائے۔ ہاں۔ سارے وصل میں تاں نہ چھلاں۔ پتہ تاں تہاکوں ہی ہے۔ اللہ دی قسم ہے، مر ڳئے ہیں، مر ڳئے ہیں، ضمیر ہی مردہ ہے۔ معافی۔ اللہ۔ جنہاں دے ضمیر زندہ ہن نا، ضمیر زندہ ہن، انہاں گستاخاں کوں جتی کوں ہتھ نہیں لاوݨ ݙتا۔ سچ ہے۔ ول انہاں جتیاں ہتھ لائے ہن تاں ول فرمائے نے پہلے دھووو، گستاخاں ہتھ لائے۔ اڄ او کتھ ہن زندہ ضمیر انسان؟ صرف جتی کوں ہتھ نہیں نے لاوݨ ݙتا۔ اڳلی ڳالھ وݙی وے۔ جتی دی کوئی اہمیت ہے؟ کوئی اہمیت؟ جتی ہے، پیراں دی ہے، بندہ لیٹرین وچ، واش روم وچ، بندے فارم وچ، بھاݨ وچ پا تے بندہ رہندے۔ ایندی کوئی اہمیت ہے؟ ہاں، فرمایا نہیں، ہتھ لے، دھوو۔ ہتھ ملاوݨ دا جتھ رہ ڳیا۔ آپ فرمایا، کرن گستاخیاں پاؤں جپھیاں۔ دل بینا بھی کر خدا سے طلب، آنکھ کا نور دل کا نور نہیں۔ اڄ ساݙے کھاوݨ گستاخاں دے رلے، ساݙے ٻہݨ گستاخاں دے رلے، ساݙیاں جپھیاں گستاخاں دے رلے، ساݙے کاروبار گستاخ، میر ہے مجبوری ہے، کہیں مجبوری ہے؟ اقبال ٻیٹھا روندے، گر ملک ہاتھوں سے جاتا ہے جائے، مگر احکام حق سے نہ کر بے وفائی۔ سبحان اللہ۔ کاروبار ونڄے، ونڄݨ ݙیوے، بزنس ونڄے، ونڄݨ ݙیوے، معاملات ونڄے، ونڄݨ ݙیوے، منہ ونڄے، ونڄݨ ݙیوے، پر ہک کریں، کݙاں اپݨا عقیدہ نہ ونڄݨ ݙے۔ واہ واہ۔ اپݨے عقیدے کوں بچا۔ بے شک۔ حق ہے۔ آپ نے فرمایا، عبداللہ سئیں؟ انہاں آکھیا جی۔ مردے کوں زندہ کر آئے؟ آپ فرمایا، قبرستان ڳئے کائنی سے۔ آپ فرمایا، ضروری ہے تساں قبرستان ونڄو؟ معاملہ کیا ہے؟ ہوئے، ہوئے، ہوئے۔ واہ، واہ۔ اور جیڑھی کتاب وچوں نقل مار تے میں حوالہ تہاݙی خدمت وچ ݙیوݨا چاہنا، کتاب کوئی چھوٹی جہیں کائنی، عاشق رسول کتاب لکھݨ والا ہے مولانا عبدالرحمن جامی، عاشق مدینہ۔ سبحان اللہ۔ شواہد النبوہ دے اندر ورقیاں دے اتے ٻال لکھی ٻیٹھن، حضرت سیدنا امام حسن بن علی، آپ نبی سئیں دی ذات پاک دے ݙوہترے ہن۔ اور سیدنا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ سئیں دی ذات پاک، آپ سیدنا ابو بکر صدیق دے ݙوہترے ہن۔ حضرت سیدنا عبداللہ بن زبیر، اے صرف حضرت صدیق دے ݙوہترے نی، نبی سئیں دے پھپھیر دے پتر وی ہن۔ پھپھیر کیکوں آہدن؟ بوا دا پتر۔ پتر تے اے اوندا پتر۔ واہ واہ۔ نبی سئیں دی بوا ہئی نا حضرت سیدہ بی بی صفیہ پاک بنت عبدالمطلب پاک، آپ دا نکاح حضرت عوام نال تھیا ہے۔ حضرت عوام وچوں رب تعالیٰ دی ذات پاک ہک بیٹا ݙتا حضرت زبیر۔ حضرت زبیر سئیں دا نکاح تھیا حضرت سیدنا ابوبکر صدیق دی دھی حضرت اسماء نال۔ حضرت سیدی اسماء آپ جلے مدینہ پاک تشریف گھن تے آئیاں، نبی سئیں دی ذات پاک دے مدینہ پاک دے اندر، تب حضرت سیدنا ابوبکر صدیق کوں بندیاں اطلاع پہنچائی۔ انہاں آکھے، مصطفیٰ کلھے مدینے ونڄے نہ پئے، ساکوں کوئی ݙر کائنا ہئی۔ محمد آپ ہی ڳئے پیا، ساݙیاں عورتاں کوں نال گھدی۔ اے ساکوں دشمنی ہے محمد نال۔ اساں ہݨ ٻیا تاں کجھ نہیں کر سڳدے، اپݨیاں عورتاں کوں ولا تاں نہیں سڳدے، مگر جادو ایݙا کریسوں، انہاں دی نسل ودھسی کائنا۔ کوئی عورت بچے کوں جنم کائنا ݙے سڳسی، کوئی عورت ٻال ڄا کائنا سڳسی۔ حضرت ابوبکر صدیق نبی سئیں کول آ ڳئے، یا رسول اللہ، اساں تاں تہاݙے رلے آ ڳئے ہوسے، ساݙا مال، جان، تن، دھن، سب کجھ تہاݙے توں قربان ہے۔ مکے دے لوکاں پچھوں ہوا ݙیوݨی شروع کر ݙتی، انہاں آکھیا، اساں جادو ایݙا کریسوں، تہاݙی نسل ہی کائنا ودھسی۔ آقا دی ذات پاک فرمایا، ابوبکر، ہک ڳالھ ݙساواں؟ انہاں آکھیا، جی ہاں۔ فرمایا، اسماء دا نکاح کیندے نال تھئے؟ فرمایا، زبیر نال۔ فرمایا، اسماء حاملہ ہے نا؟ انہاں آکھیا، جی ہاں۔ فرمایا، خوشخبری ݙیواں؟ جی ہاں۔ فرمایا، پتر ڄیسی۔ اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیا ڄیسی؟ پتر۔ سارے کجھ ٻولو۔ کیا ڄیسی؟ سارے، سارے، سارے ٻولو۔ جیڑھے پتر ٻیٹھے ہوئے، او ٻولو ٻیٹھے۔ جیڑھے دھی ورگے ٻیٹھے ہوئے، او چپ کر۔ واہ واہ۔ جیڑھے دھیاں ورگے ٻیٹھے ہوئے، تاں چپ کرو۔ جیڑھے پتر ٻیٹھے ہوئے، تاں ٻولو ٻیٹھے۔ دھی ڄمے خوش تھئے کرو، پتر ڄمے والی خوش تھئے کرو، کیونکہ اللہ دی ذات پاک دا فیصلہ ہے، یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور۔ خدا دی ذات پاک فرمائے، جیکوں چاہواں دھیاں ݙیواں، جیکوں چاہواں پتر ݙیواں، پتر ڄمے خوش تھئے کرو۔ اڳلا جملہ ݙیندا پیاں، تہاݙے متھے چیک کریندا پیاں، دھی ڄمے ݙاڈھے خوش تھئے کرو۔ واہ، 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 کیا بات ہے۔ اللہ۔ پتر ڄمے خوش تھئے کرو۔ ہاں۔ واہ، واہ، سبحان اللہ۔ دھی ڄمے ݙاڈھے خوش تھئے کرو۔ ہاں، ݙاڈھے خوش تھئے کرو۔ سبحان اللہ۔ ول دھی ڄمے ول منہ کماݨا چکی تو ڄم پئی ہے، ہک لاٹ ݙیوݨی پوسی۔ اللہ۔ وگھا ݙیوݨا پوسی، قلعہ ݙیوݨا پوسی، کنال ݙیوݨی پوسی۔ پچھلے چا ڳن قبرستان، توں ہی چا ونڄیں۔ کافی۔ سچ ہے۔ دھی کوں نہیں ݙیندا پیا نا، نہ ݙے۔ لکھ تے میکوں ہی ݙسا، جلے توں مرسیں تیکوں ہیں رقبے دفنیسن۔ خدا خراب کری، لڑدیں تاں ہوندے واسطے لڑ جتھاں تیکوں مرݨ دے بعد دفنا ویندا سہی۔ تیݙے اکھ نٹیجݨ دی دیر ہے تے سرکاری جا تے تیݙی قبر کھٹیجݨ دی دیر ہے۔ اوہا زمین پئی آکھسی، اوئے، او لعنتا۔ ہائے ہائے۔ ساری زندگی بھیݨ کوں نہ ݙتوئی۔ اڄ چا ہی تے نہیں ڳیا۔ حق ہے جی، صحیح حق ہے، زندہ باد۔ یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین۔ رب تعالیٰ دی ذات پاک دا وعدہ ہے، میں رب دی ذات پاک نے سارا قانون بݨا تے ݙتے، پتر ڄمے ݙو حصے ݙیوائے، دھی ڄمے ہک حصہ۔ ہک حصے۔ وائے جیندی ݙو حصے نال بکھ نہیں ویلاندی تاں۔ ہائے، سچ ہے، بے شک۔ واقعی۔ تنخواہ ہے استاجی 80,000، اتوں کھڑا گھندے 20,000 فضل اللہ دا۔ اوئے مرو، جیندی 80,000 نال بکھ نہیں لاہندی۔ ہاں۔ ہائے۔ 80 نال لاہندی؟ 20 نال۔ بس آ مولوی ٹھیک آیو۔ ہاں۔ 3500، 4000، 7000 ساݙا مہینے دا مکائے وے۔ چنگ چنگ کے ملدا کھڑے 4500، اساں والی خوش۔ ہیں؟ کیا بات ہے۔ بے شک۔ ہاں، تو سبحان اللہ تیرے وی تھائیں آکھا۔ ہاں، اتھائیں۔ کیونکہ مولوی خوش ہے۔ حالی تہاکوں میریاں ڳالھیں لطیفے نظر آندن، تساں وݙے لا روسو۔ اللہ۔ آکھسو ہک آندا ہئی سکا جیہاں مولوی، سڑا جیہاں مولوی، ڳالھیں ٻئی طرح کریندا ہئی، اساں کھل تے ٹال گھتیندے ہاسے، ڳالھیں ساݙیاں دل آلیاں کریندا ہئی۔ کیا بات ہے، بے شک۔ سچ ہے۔ جیڑھا رب دی ذات پاک نظام بݨائے، اوندے اندر رد و بدل نہ کرائے، تبدیلی نہ کرائے، اللہ ناراض تھی ویسے وے۔ دھی ہے، اوکوں ہک حصہ ݙیو، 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 قبر دی منزل سوکھی کرو۔ آسی عزرائیل نرگٹ کول پکڑیسی، ہکو جملہ آکھسی، جیویں دنیا وچ بے شول ہاویں، اڄ اونویں بݨ بے شول ݙکھا۔ کتھ کڑکے دھڑکے، ہݨ تم ڳئی چپ چاپ ستا پئیں ٻول ݙکھا۔ ہن باڈی گارڈ ہزار تیݙے، ہݨ ہک ہمراہی تاں کول ݙکھا۔ بدبختا مال پرائے کھادے نی، ہݨ پکڑ کہیں کوں جھنجھوڑ ݙکھا۔ ہک لیر دے ٻدھ اچ ٻدھا پئیں، ہے طاقت ڳنڈھ کھول ݙکھا۔ ہن شوق پیر پہاڑ تیݙے، ہݨ سکھڑی انگل تاں چول۔ چول ݙکھا۔